ايه ابو زبون، شلونك؟ اخبارك؟ ابو الملاهيد، ابشرك اني بخير والحمد لله، بس والله ما ادري شريد اسولف، شريد احكي. انت شلونك؟ اخبارك؟ والله بخير، شبيه ما بي. والله يا ابو الملاهيد اريد اسولف سوالف، والله ما اعرف شلون اسولف. شو عندك؟ سولف. والله يا اخوي الغالي، السنة ذيك انا كنت عسكري. ومرة قلت اذا اطلع رحله صيد عندي هنيه ضغطيه. اخيو يصيدون بها عصافير. رحت لك خيو، شلت لك هنيتها العصافير. المهم شلت لك هنيتها العصافير، وكان بالله اطلع، اي بالله خيو اشوف لك عصفور يا الله مبين، وحط لك اياها بنص عيونه. واخوك ما يكذب خبر، وهبد لك يا ذيك الطلقة. المهم حد علمي شفت الطلقة راحت نواته. المهم وظل امشي والحصل والحصل وشوي يصل وشوي يصل. والمهم اظل امشي اظل امشي اظل امشي، اثاري يا ابو شريك ما احس وادري بحالي اللي صاير بجنوب افريقيا. اثار العصفور واقف على نخله بنص جنوب افريقيا، شلون جبته ما اعرف. بس والله يا ابو زبون سالفتك هاي عصرت معي شغله بسيطة. خير اللهم اجعله خير، ايش صاير معك؟ سيدي هذيك السنة انا كنت عسكري. ايوه. تعرف انت بدريج قوات خاصة. ايوه. ومتبهدلين، وكان ينزلون اجازات الساعة 3 بالليل. الله اكبر، اجازات الساعة 3 بالليل؟ ايش عجب؟ الساعة 3 بالليل تقول انهم متقصدنا ويفكرون وين بالشام، احنا بالجزيرة باخر الدنيا. اي بالله صادق، الجزيرة بعيدة. ايه بعدين؟ شي وصلك بهالليل يا ابو الملاهي، شي وصلك بهالليل اخي، معاي نص اشوام حلبية اخي وجريب. ايوه وبعدين؟ ان شاء الله حالهم. كان خيو افرش لك سجادة هالصلاة، قلت اصلي لي ركعتين لوجه الله، بلش الله ييسرها معي تالي لي. اي والله اكيد اكيد، الا الا تقوى التقوى، الدين اهم شيء، تقوى هاي يا اخوي. يا مالك علي يمين يا ابو زبون، ومشان ما تقول ابو الملاهي كذاب. له يا صاحبي له، حيشاك حيشاك من الكذب. ركعة سجدت احس السجادة قامت تحرك. الله اكبر الله اكبر، قدرة الهية هاي. من ارفع عيني واني معدي حرست. الله اكبر الله اكبر، قدرة الهية هاي. يا سيدي على ما اقول لك على الركعة الثانية ويجيني هذاك التوتر العالي، توتر كهرباء تقتلني. الله جاب خيي وخلصت الفاتحة واسجد لك الركعة الثانية. يا ساتر يا ساتر يا ساتر، هاي شغلة كبيرة بالحيل. يا مالك علي يمين يا ابو زبون، او مشان ما تقول ابو الملاهي كذاب. حيشاك حيشاك. يا ما تحيت سلمت السلام عليكم السلام عليكم واني بالقبر. يا هاي شغلتك طفيعة اول ما قلبت على الدين انت. ما شاء الله ما شاء الله، شغلتك شغلة كبيرة بالهيل، صاير عليك انت مثل اللي يقولون عنه فلان وحي، شغلتك كبيرة طفيعة.